وبارك عليه وعلى آله. اللهم صل وسلم وبارك على من اسمه سيدنا محمد صلى الله عليه وسلم. اللهم صل وسلم وبارك على من اسمه سيدنا أحمد صلى الله عليه وسلم. اللهم صل وسلم وبارك على من اسمه سيدنا حامد صلى الله عليه وسلم. اللهم صل وسلم وبارك على من اسمه سيدنا محمود صلى الله عليه وسلم. اللهم صل وسلم وبارك على من اسمه سيدنا أحياد صلى الله عليه وسلم. اللهم صل وسلم وبارك على من اسمه سيدنا وحيد صلى الله عليه وسلم. اللهم صل وسلم وبارك على من اسمه سيدنا ماحد صلى الله عليه وسلم. اللهم صل وسلم وبارك على من اسمه سيدنا حاشر سيدنا عاقب سيدنا طه سيدنا ياسين سيدنا محمد صلى الله عليه وسلم. اللهم صل وسلم وبارك على من اسمه سيدنا الطاهر سيدنا مطهر سيدنا طيب سيدنا سيد سيدنا محمد صلى الله عليه وسلم. اللهم صل وسلم وبارك على من اسمه سيدنا رسول سيدنا نبي سيدنا رسول الرحمة سيدنا قيم سيدنا محمد صلى الله عليه وسلم. اللهم صل وسلم وبارك على من اسمه سيدنا جامع سيدنا مقتفل سيدنا مقفي سيدنا رسول الملاحم سيدنا محمد صلى الله عليه وسلم. اللهم صل وسلم وبارك على من اسمه سيدنا إكريم سيدنا مدثر سيدنا محمد صلى الله عليه وسلم. اللهم صل وسلم وبارك على من اسمه سيدنا مزمل سيدنا عبد الله سيدنا حبيب الله سيدنا صفي الله سيدنا محمد صلى الله عليه وسلم. اللهم صل وسلم وبارك على من اسمه سيدنا نبي الله سيدنا كليم الله سيدنا خاتم الأنبياء سيدنا خاتم الرسل سيدنا محمد صلى الله عليه وسلم. اللهم صل وسلم وبارك على من اسمه سيدنا محيي سيدنا منجد سيدنا مذكر سيدنا ناصر سيدنا محمد صلى الله عليه وسلم. اللهم صل وسلم وبارك على من اسمه سيدنا منصور سيدنا نبي الرحمة سيدنا نبي التوبة سيدنا حريص عليكم سيدنا محمد صلى الله عليه وسلم. اللهم صل وسلم وبارك على من اسمه سيدنا شاهد سيدنا شهيد سيدنا محمد صلى الله عليه وسلم. اللهم صل وسلم وبارك على من اسمه سيدنا مشهود سيدنا بشير سيدنا مبشر سيدنا نذير سيدنا محمد صلى الله عليه وسلم. اللهم صل وسلم وبارك على من اسمه سيدنا منذر سيدنا نور سيدنا سراج سيدنا مصباح سيدنا محمد صلى الله عليه وسلم. اللهم صل وسلم وبارك على من اسمه سيدنا هدى سيدنا مهدي سيدنا منير سيدنا دائم سيدنا محمد صلى الله عليه وسلم. اللهم صل وسلم وبارك على من اسمه سيدنا مدعو سيدنا مجيب سيدنا مجاب سيدنا حفي سيدنا محمد صلى الله عليه وسلم. اللهم صل وسلم وبارك على من اسمه سيدنا عفو سيدنا ولي سيدنا حق سيدنا قوي سيدنا محمد صلى الله عليه وسلم. اللهم صل وسلم وبارك على من اسمه سيدنا أمين سيدنا مأمون سيدنا كريم سيدنا مكرم سيدنا محمد صلى الله عليه وسلم. اللهم صل وسلم وبارك على من اسمه سيدنا مكين سيدنا متين سيدنا مبين سيدنا محمد
سيدنا محمد صلى الله عليه وسلم. اللهم صل وسلم وبارك على من اسمه سيدنا وصول، سيدنا ذو قوة، سيدنا ذو حرمة، سيدنا ذو مكانة، سيدنا محمد صلى الله عليه وسلم. اللهم صل وسلم وبارك على من اسمه سيدنا ذو عز، سيدنا ذو فضل، سيدنا مطاع، سيدنا مطيع، سيدنا محمد صلى الله عليه وسلم. اللهم صل وسلم وبارك على من اسمه سيدنا المشركين، سيدنا الرحمن، سيدنا بشرى، سيدنا عود، سيدنا محمد صلى الله عليه وسلم. اللهم صل وسلم وبارك على من اسمه سيدنا وليد، سيدنا الياس، سيدنا نعمة الله، سيدنا هديات الله، سيدنا محمد صلى الله عليه وسلم. اللهم صل وسلم وبارك على من اسمه سيدنا عروة الوثقى، سيدنا صراط الله، سيدنا الصراط المستقيم، محمد صلى الله عليه وسلم. اللهم صل وسلم وبارك على من اسمه سيدنا سيف الله، سيدنا حزب الله، سيدنا نجم ثاقب، سيدنا مصطفى، سيدنا محمد صلى الله عليه وسلم. اللهم صل وسلم وبارك على من اسمه سيدنا مجتبى، سيدنا منتقى، سيدنا أمي، سيدنا مختار. اللهم صل وسلم وبارك على من اسمه سيدنا أجير، سيدنا جبار، سيدنا أبو القاسم، سيدنا أبو الطاهر، سيدنا محمد صلى الله عليه وسلم. اللهم صل وسلم وبارك سيدنا مشفع، سيدنا شفيع، سيدنا محمد صلى الله عليه وسلم. اللهم صل وسلم وبارك على من اسمه سيدنا صالح، سيدنا مصلح، سيدنا مهيمن، سيدنا الصادق، سيدنا محمد صلى الله عليه وسلم. صل وسلم وبارك على من اسمه سيدنا مصدق، سيدنا صدق، سيدنا سيد المرسلين، سيدنا المتقين، سيدنا محمد صلى الله عليه وسلم. اللهم صل وسلم وبارك على من اسمه سيدنا قائد الغر المعجلين، سيدنا حليم الرحمن، سيدنا بر، سيدنا مبر، سيدنا محمد صلى الله عليه وسلم. اللهم صل وسلم وبارك على من اسمه سيدنا وجيه، سيدنا نصيح، سيدنا ناصح، سيدنا وكيل، سيدنا محمد صلى الله عليه وسلم. اللهم صل وسلم وبارك متوكل، سيدنا كفيل، سيدنا شفيع، سيدنا مقيم السنة، سيدنا محمد صلى الله عليه وسلم. اللهم صل وسلم وبارك على من اسمه سيدنا مقدس، سيدنا روح القدس، سيدنا روح الحق، سيدنا روح القسد، سيدنا محمد صلى الله عليه وسلم. اللهم صل وسلم وبارك على من اسمه سيدنا كافر، سيدنا مقتفل، سيدنا بالغ، سيدنا مبلغ، سيدنا محمد صلى الله عليه وسلم. اللهم صل وسلم وبارك على من اسمه سيدنا شافد، سيدنا واصل، سيدنا موصول، سيدنا سابق، سيدنا محمد صلى الله عليه وسلم. اللهم صل وسلم وبارك على من اسمه سيدنا سائق، سيدنا مقدم، سيدنا محمد صلى الله عليه وسلم. اللهم صل وسلم وبارك على من اسمه سيدنا صلى الله عليه وسلم. اللهم صل وسلم وبارك على من اسمه سيدنا مفتاح، سيدنا مفتاح الرحمن، سيدنا مفتاح الجنة، سيدنا محمد صلى الله عليه وسلم. اللهم صل وسلم وبارك على من اسمه سيدنا عالم الإيمان، سيدنا عالم اليقين، سيدنا ذل الغيرات، مصاحف الحسنات، سيدنا محمد صلى الله عليه وسلم. اللهم صل وسلم وبارك على من اسمه سيدنا مقل العثرات،
سيدنا الصفون عن الزلات سيدنا صاحب الشفاعة سيدنا صاحب المقام سيدنا محمد صلى الله عليه وسلم. اللهم صل وسلم وبارك على من اسمه سيدنا صاحب القدام سيدنا مخصوص بالعز سيدنا مخصوص بالمجد سيدنا مخصوص بالشرف سيدنا محمد صلى الله عليه وسلم. اللهم صل وسلم وبارك على من اسمه سيدنا صاحب الوسيلة سيدنا صاحب الفضيلة سيدنا محمد صلى الله عليه وسلم. اللهم صل وسلم وبارك على من اسمه سيدنا صاحب الحجة سيدنا صاحب السلطان سيدنا صاحب الرداء سيدنا صاحب درجة الرفيعة سيدنا محمد صلى الله عليه وسلم. اللهم صل وسلم وبارك على من اسمه سيدنا صاحب التاج سيدنا صاحب المغفر سيدنا صاحب اللواء سيدنا صاحب المعراج سيدنا محمد صلى الله عليه وسلم. اللهم صل وسلم وبارك على من اسمه سيدنا صاحب التاج صاحب الخاتم سيدنا صاحب العلامة سيدنا محمد صلى الله عليه وسلم. اللهم صل وسلم وبارك على من اسمه سيدنا صاحب البرهان سيدنا صاحب الملام سيدنا صاحب سيد اللسان سيدنا مطهر الجنان سيدنا محمد صلى الله عليه وسلم. صل وسلم وبارك على من اسمه سيدنا رؤوف الرحيم سيدنا أذن الخير سيدنا صحيح الإسلام سيدنا سيد القولين سيدنا محمد صلى الله عليه وسلم. اللهم صل وسلم وبارك على من اسمه سيدنا عين النعيم سيدنا عين الغر سيدنا سعد الله سيدنا سعد الخلق سيدنا محمد صلى الله عليه وسلم. اللهم صل وسلم وبارك على من اسمه سيدنا خاطب الأمم سيدنا علم الهدى سيدنا كاشف الكراب سيدنا رافع الرتاب سيدنا محمد صلى الله عليه وسلم. اللهم صل وسلم وبارك على من اسمه سيدنا عز العرب سيدنا صاحب الفرج صلى الله عليه وسلم. اللهم يا ربي بجاه نبيك المصطفى ورسولك المرتضى طهر قلوبنا من كل وصف يباعدنا عن مشاهدتك ومحبتك واعمتنا على السنة والجماعة والشوق إلى لقائك ولقاء هذا الجلال والإكرام. صلى الله على سيدنا مولانا محمد وعلى آله وصحبه وسلم. الحمد لله رب العالمين. تقبل الله منكم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين وبه نستعين على أمور الدنيا والدين وصلى الله وسلم على خير خلق الله أجمعين سيدنا مولانا محمد صادق الوعد الأمين وعلى آله وصحبه حق قدره ومقداره العظيم. نوينا تعلم التعليم والإفادة والاستفادة والنفع والانتفاع أتذكر التذكير حث عن التمسك بكتاب الله وسنة الرسل والدعاء إلى الهدى والدلالة على الخير ابتغاء مرضات الله وقرب وثوابه. اللهم أغننا بالعلم وزينا بالحلم أكرمنا بالتقوى جملنا بالعافية يا أرحم الراحمين. اللهم جملنا بالعافية والسلامة حققنا يا ربنا بالتقوى مع الاستقامة وأعذنا من موجبات الندامة يوم القيامة. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. تب علينا يا رب إنك أنت التواب الرحيم. اغفر لنا وارحمنا وأنت خير الراحمين فانصرنا على القوم الكافرين برحمتك يا أرحم الراحمين. صلى الله على سيدنا محمد نبي الأمي وآله وصحبه وسلم. الحمد لله رب العالمين. بسم الله الرحمن الرحيم. Ma'asyiral ahbab hadirin rahimakumullah, jemaah majelis salawat dan salam kepada Rasul sallallahu alaihi wasallam, majelis ta'lim Musalla Al-Ikhlas atau Musalla Haji Abdul Samad
lorong Sungai Jeruju Laut Palembang rahimani rahimakumullah. Assalamualaikum warahmatullahi wabarakatuh. Alhamdulillah, thumma alhamdulillah, thumma alhamdulillah, lakal hamdu syukra ya Rabbana, lakal hamdu ya Karim. Bersyukur kita kehadirat Allah subhanahu wa ta'ala yang kembali mengumpulkan kita di hari yang penuh berkah ini, di malam penuh keberkahan, untuk melanjutkan kebiasaan baik kita, berkumpul untuk bersalawat dan salam kepada Rasulullah sallallahu alaihi wasallam. Lalu kita lanjutkan dengan membacakan beberapa hadis-hadis Rasulullah sallallahu alaihi wasallam, yang mana kita berharap dengan dua wasilah ini di majlis ini Allah lebih dekat dengan kita, lebih dekatkan kita dan lebih dekatkan kita kepada beliau baginda Rasulullah. Allah ikat kita dengan ikatan yang tak pernah lepas semasa hidup di dunia, di alam barzah dan kelak setelah kita wafat, sampai kita masuk surga dekat dengan beliau baginda Nabi Muhammad sallallahu alaihi wasallam. Ikhwani rahimakumullah, melanjutkan pembacaan kitab daripada kitab Khasa'is Ummatul Muhammadiyah, khususnya kelebihan, keunggulan yang Allah berikan kepada umat Nabi Muhammad sallallahu alaihi wasallam. Siapa itu umat Nabi Muhammad? Kita ini, umat Nabi Muhammad. Sampai kita pada pembahasan fadlu tilawatil Quran wa syaraful qurra min hadhil ummah, menjelaskan tentang fadilah kemuliaan orang-orang yang dekat dengan Al-Quran, baik itu membaca, baik itu mempelajari, baik itu menghafal, dan lebih lagi yang mengamalkan isi Al-Quran dan mengajar Al-Quran, belajar Al-Quran, termasuklah dalam kelompok orang-orang yang dekat dengan Al-Quran, dekat dengan Allah dan Rasul lewat Al-Quran. Sampai kita kepada hadis Nabi SAW tentang kemuliaan di antaranya kata beliau, hadis yang terakhir kita baca kemarin, wa minha, di antara keutamaan mereka para pembaca Al-Quran, orang yang suka baca Quran, annal qari' fid dunya la yazalu yataradda fi manazil yaumil qiyamah, bahwasanya orang yang membaca Al-Quran itu setiap saat, setiap kali dia membaca dan membaca dan membaca, maka derajatnya semakin tinggi, semakin tinggi, semakin tinggi, semakin tinggi di sisi Allah Subhanahu wa taala. Dan setiap kita akan mencapai kedudukan sampai di mana terakhir kali kita baca Al-Quran. Maka beruntunglah orang yang selalu dan memperbanyak baca Quran, maka setiap dia baca Quran derajatnya semakin naik. Hal ini berdasarkan dari sebuah hadis Rasulullah SAW yang dikeluarkan oleh Imam Tirmidzi radhiyallahu an, yang sanad hadisnya bersambung kepada sahabat yang agung sekaligus adalah iparnya Rasulullah, Sayyidina Abdullah bin Umar radhiyallahu taala anhuma. Qala Rasulullah sallallahu alaihi wasallam, yuqalu li sahibul Qur'an iqra warqa warattil kama kunta turattil fid dunya fa inna manzilatika inda akhir ayat taqra'uha. Kata Rasulullah SAW, yuqalu li sahibul Quran, akan dikatakan kepada sahibul Quran, artinya orang yang senang baca Quran. Apa ucapan yang diberikan kepada mereka? Iqra warqa warattil kama kunta turattil fid dunya. Bacalah lalu naiklah terus bertahap naik sebagaimana engkau terus membaca Al-Quran semasa di dunia. Fa inna manzilataka, sesungguhnya kedudukanmu kelak di yaumil qiyamah, di akhirat, itu akan kau capai dengan akhir ayat yang kau baca. Jadi semakin banyak baca Quran, semakin tinggi derajat, sampai di situ yang kita capai. Ada orang baca Quran kata kelambek paling gampang, contoh cuma 1 juz, berarti dia derajatnya sampai 1 juz. Yang baca sampai 3 juz, 3 juz, yang 15 juz, 15 juz, yang sampai khotam, yang ulangi lagi, nambah tinggi lagi, terus wahakadha. Tapi tentu baca dengan bacaan yang rattil, artinya sesuai dengan tartil, tidak ngebut, tidak nerapas, makhrajnya benar, tajwidnya benar. Maaf, walaupun tidak paham, yang penting bacanya benar, pakai adab, tajwid dijalankan, makhraj dijalankan. Walaupun tidak paham, maka didapatkan bagian ini. Karena Al-Quran bukan hanya untuk dipukul, faz'al akbar yaumal qiyamah. Allahumma akrimna lidzalik. Ikhwan, ketika hari kiamat itu mencekam, mengerikan, mencekam, sangat-sangat mencekam, tidak bisa yang namanya padang mahsyar.
saat semua orang ketakutan, kebingungan. Namun di saat itu ketika orang kebingungan, ketakutan, mencekam, tidak tahu lagi arah, sampai digambarkan dalam Al-Quran seorang abah lupa sama anaknya, umi lupa sama anaknya, anak lupa sama bapak. Ya, orang lagi ngendong anak, lepas anak itu, dan kemana dia tidak tahu. Saking semuanya ketakutan. Di padang mahsyar seperti itulah, tidak saling mengenal kita, saking takutnya dengan keadaan yang kita alami. Tapi mereka para qurra Al-Quran, orang yang senang baca Quran, ya, qari di sini bukan berarti qari yang suka tampil di acara itu. Ya, boleh jadi mereka termasuk kalau mereka juga rajin baca Quran. Maaf kalau cuma rajin pas tampil baik, wallahu a'lam. Kalau dia cuma baca Quran pas tampil baik, niatnya salah pula, nak nyari duit, nak nyari sebut-sebut orang masya Allah bacanya bagus, udah binasa dia. Ya, kata Rasulullah, Al-Quran hujjah laka wa alaik. Quran itu bisa jadi penuntun kita ke surga atau penuntut kita masuk neraka. Na'udzubillah. Di antaranya kalau salah niat atau baca Quran dengan tanpa adab, tanpa tajwid, tanpa tartil, tanpa makhraj yang benar, dan tanpa memperdulikan hal itu semua. Nah, di sini Rasul mengatakan Nabi Muhammad mengatakan annal qari' la yahuluhul fazal akbar. Orang yang senang baca Quran dia tidak akan mengalami ketika semua orang merasakan ketakutan yang dahsyat, ketakutan yang sangat mencekam. Para pembaca Quran tidak akan merasakan hal itu. Allahu ja'alna minhum. Rawa At-Tabrani bi isnadin la ba'sa bihi. Hadis ini sanadnya, hadis ini dikeluarkan oleh Imam Tabrani dengan sanad hadis yang baik. Bersambung hadis ini dengan sama seperti hadis yang pertama kita baca tadi, Sayyidina Abdullah bin Umar radhiyallahu anhuma. Qala Rasulullah SAW, berkata baginda Nabi Muhammad SAW, Thalathatun la yahuluhumul fazl akbar wa la yanaluhumul hisab. Allah. Hum ala kathibin minal misik hatta yufraga min hisabil khalaq.